ማእሰርቲ ይወርደና ኣሎ ዝበሉሉ ጸብጻብ ክቐርብ ዜና ይቀድም ካብ ገብረ መድህን كميتم سيو زينانه هاجراوي بورد مرجع إثيوبيا نحتو كل الناس زوبا سيدامان من ملاس أبزيز مس مجمرة عامة حدار كل تشن عصر تغلتن عامة مرات حزبي دمسي بمهابكو سنيو كبلا فليتو نازل سرح زاد اللي لعلي 7 مليون بر من محدار تكلل كدالو وانت بثي قبار من لسكاتشو عمها نزل أخو صاب من يافوركي هاجراو بورد مرجع إثيوبيا لومي أبزهابو مجلسي أبز حالف حيدة توارح تو بورد بايتو خلال دبوب هزبتات بدبداب بين زقرب اللحوتو ملسن مهاب كسرح خبز تصرح قليتهم دمت هزبه والساني زكايدو العلات كم زفاليون أما خاريط كوميونيكيشن تو بورد ويزاري سوليانا تملشن فيوي قليت علام بهونو قد مسارة انقلي هدار سوست لاينو يكناورا البلان من قمته 2012 مالتنا انهي انقلي دمز ميستبك بمسارة الثانية حج وطن سلسة حدار كل تشحن عصر تخلطان عامة مرات إثيوبيا ككايديوم زي دمز إزوهاب العلاتيوم قدمي قنا بوزح زتفلالي الصراحات اللو أفت سمت مرجع مهمل مال مدبرات موهاب دمزي موداد نزتمل ملو أفت سمت مرجع سلطانا مهابن زتفلالي مدلواتن أقدمهم يوم زكايدو إلى الله وزر سوليانا نزد متصوصاني هزب زد اللي بجتون عدالينا نبايتو كل الدبوب هزبتات لو ما أقربنا لنا ناب 7 مليون بر زتقعي إلى اللام تبوردن بايتو تخللن نزوصاني هزب تفتع من مقبار حق مسرات زقبارة نايب علم قدا كم زلوهم ويزر السوليانا قليت علام ببايتو تخلل كفتصومو تثبيت زتقبر اللهم وتصيت توصاني هزبي كللاو منقستك مسرات زرقاقص مزخون أب من محدار كتما أواسا خلت يوم أكلات مالت أمونغ كلل سيدامان لو مزلو كللن زهلو ركب كم أون مسلتهم أبزوبا سيداما زنبرو تولت خالوت بهر سباتن حقا وخللان زعم السلو مسرح مخانون بمقلات تخلل أبزو وانزي أب تحت كوماند بوست سلزلو جيزي يدلي بمبالو كلمة هزب وساني نز كم زقرب قليس اللو إلى اللام تبورد كمود أتازور حجميرو زملكتهم أكلات أنت حوابره ميت مقبار كم زجمرون وزارة سوليانا قالت الله خبل ملسكاتشو أمها كبديسابة حبيرو اللهم ጉባኤት ካላት ሃይማኖት ኢትዮጵያ በመተባበርና ሕብራት መንግስታት ፕሮግራም ልምዓት አፈታት ሓገጭት ብዝምልከት ምስ መራሕቲ ሃይማኖት ኣብ ከተማ ሐዋሳ መኺሮም ሓቢርካ በሰላም በመንባርን መክበባርን ንምጥናሃርን ትካላት ሃይማኖት ታርኦም ክጻወቱ እቲ ጉባኤ ኣተሓሳሲቡ ኣብ ዞባ ሲዳማን ከተማ ሐዋሳን ዝተልዓለን ንብዙሕ ሞትን ዕንወት ንብረትን ምኽንያት ዝኾነ ህውከት ዝተሳተፉ والكسبات بحقق حتتو تصوي عميبل ريبورترنا يوناتان زبديوس هاجرات لبدا نفيون مقلباس حصوص سقمتي انت زي وسيدن كبيد صعبين كم زهلو ودبت عنا عالمات انكيقو ناي جينيف وكلنا لزاشلاينز لاخوتو ريبورت بترستان أبزن زحالف 13 عامات ترأيو بزيف اللي تأجباب لهم زبن نقا بدرجة عالم 365 شيء حمومات فيه تمزجبه مالو إذا عمت زين كزازم جنا 4 أوارح سلسترفو زبأس معبالة كلو يخليه ودبت عنا عالم زرقاحن فيه انترفي أب أمريكا بدرجة عالم يقافح 5 الله يجلس دايركتور كفل كتابة ودبت عنا عالم كيتي أوبراين أبوج صارن فيه عالم ندحريتي على التريفات تبل. We are absolutely backsliding on the measles situation. أب كنتات نفيون دحرتنا تعرفنا أزي إذا شغلك بفلايت عنا هالصانات طعنا زعابين زنا أسولمون مالتيو أبسرعة كتابة شللت النتير رألو أوبراين أبزر بقى ولدي ندقوم كتابة تصرن فيو أيوغو ومن زلو من الباش ناب كلينيك وسيدكا مختاب أصقم الله بيخون تبل بزعبات كتابة كيغا حبريتا بترطارن شللتنتن انكفات كوينم كونو كم زخلو انتزارب. We do see in high income countries to some degree there are small أبزل على أتاوزر كبا هاجرات بوسن ملكعون انتخوني هايمان تاوزر أون محبراون مبقس زقبرو قل محبر سبات نختابت أرني فيو كم زحسمو نر لنا بغال وغن تبل نسا أب قونت إيز الرأي لنن زي كسنان هاجرات
ነቲ ህይወት ኣድሕን ፈውሲ ናብ ህዝቢ ንምብጻሕ ኣጸጋሚ ኮይኑ ኣሎ ልዕሊ ኩሉ ፈውሲ ጸረ ንፍዮ ፖለቲካዊ ትርጉም ክወሃቦ ምርኣይ ዘተሓሳስብ ኮይኑ ከም ዘሎን ክታበት ምስ ፖለቲካ ዘተሓሕዝ ነገር የብሉን ስለዚ ክለዓል እውን ኣይግባእን ኢላላ ናይ ኢራን ሚኒስትር ወጻኢ መሐመድ ጃቫድ ዛሪፍ ዩናይትድ ስቴትስ ጽምዶ ልዝብ እንተደልያ ናይ ኢራን ናይ ኒውክሌር ምንቅስቃስ በመደራት እገዳታት ክልዓል ኣብ 2015 ኣቋጽራ ፈረንጂ ዝተበጽሐ ስምምዕ ክተኽብር ኣለዋ ኢሎም ሎማዓንቲ ሐሙስ ኣብ ማሌዥያ ዝርከቡ ዛሪፍ ኣብ ዝሃቦ ቃል ዩናይትድ ስቴትስ ኣንጻር ህዝቢ ኢራን ኣብ ዘቕንዐ ቁጠባዊ ሽበራ ተጸሚዳ ኣላ ክብሉ ኸሲሶም ዩናይትድ ስቴትስ ብሪታንያ ቻይና ፈረንሳይ ሩስያ ጀርመንን ሕብረት ኣውሮፓን ካብ ዝሓቆፈ ስምምዕ ሃገሮም ክትወፅእ ትራምፕ ምውሳኖም ብምዝኽኻር ኢራን ግን ካብቲ መስርሕ ኣይወፀትን ኢሎም ዛሪፍ ትራምፕ እቲ ስምምዕ ኢራን ኒውክሌራዊ ኣጽዋር ከተማዕብል መንገዲ ዝህብ እዩ ክብሉ ብምንቃፍ መምሕዳሮም ኢራን ኒውክሌራዊ ኣጽዋር ከይተማዕብል ምክልኻል ጥራሕ ከይኮነስ ኣብቲ ናይ 2015 ኣቋጽራ ፈረንጂ ስምምዕ ዘይነበረ ናይ ቦሊስቲክ ሚሳይል ፕሮግራማ ክድረት ትኹረት ከም ዝገብር ኣብዚ ሰሙን ገሊፆም ኣለዉ ናይ ኢራን ፕሬዚዳንት ሓሳን ሩሓኒ ሓድሽ ልዝብ ክካየድ እንተኾይኑ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዘንበረቶ ማዕቐብ ብምልዓል ፈላማይ ስጉምቲ ክወስዱ ኣለዎም ኢሎም ኣለዉ ሕዚ እውን ካብዚ ከይወፃና ፕሬዚዳንት ትራምፕ ኩነታት ምስተመቻቸወ ምስ መራሒ ኢራን ክራኸብየ ድሕሪ ምባሎም መግለጺ ዘውፅኣ ኣሜሪካን ኢራንን ኣብ መንጎአን ውጥረት ክንህር ድሌትን ከም ዘይኮነ ኣፍሊጠን እንተኾነ ግን ብዝለዓለ ብርኪ ርክብ ክልቲአን ሃገራት ንምስላጥ ዕንቅፋት ኣሎ ይብሉ ሲንዲ ሰይን ዝለኣኸቶ ሪፖርት ነዚ እውን በትረ ስልጣን ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ድሕሪ ምሕታቶም ትራምፕ ምስ መራሒ ኢራን ንምርኻብ ሰፊሕ ዕድል ኣሎ ምባሎም ንብዙሓት ብሕልፊ ንኢራናውያን ኣገሪሙሎም ኣሎ ኣብ ፔንታገን ቅልውላው ምስ ኢራን ኣብቂዑ ድዩ ዝብል ሕቶ ዝቐረበሎም ሚኒስትር መከላኸሊ ኣሜሪካ ማርክ ስፐር ዝሃብዎ መልሲ We are not seeking conflict with Iran. We want to engage with them. ምስ ኢራን ናብ ጎንፂ ክንኣቱ ኣይንመርፅን ምስ ኢራናውያን ዲፕሎማስያዊ ጽምዶ ክህልወና እዩ ምርጫና ኢሎም ንሶም ቀዳማይ ሚኒስትር ጃፓን ሺንዞ አቤ ኣነ ክሽምግል ድልየተይ እዩ ኢሎም ኣለዉ ሚኒስትር ወፃኢ ኢራን ያቬድ ዘርፍ ብወገኖም ከዚ በሉ We believe every country should be able to enjoy its rights under international law. ኩለን ሃገራት ኣብ ዓለም ለኸ ሕጊ ዝተነጸሩ መሰላት ከስተማቕራ ይግባእ እዩ ኢልና ንኣምን ፕሮግራም ኒውክሌር ኢራን ተገቲኡ ኣብ ክንድኡ ኢራን ካብ ዝተነብረላ እገዳ ክድሕን ካብ ዝጽውዕ ውዕል ትራምፕ ድሕሪ ምስሓቦም ውጥረት ንሂሩ እዩ እቲ ዝገደደ ድማ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ተወሳኺ እገዳታት ኣንቢሮም እዮም ቀዳማይ ሚኒስትር ብሪታንያ ቦሪስ ጆንሰን ክሳብ ፍርቂ ጥቅምቲ ፓርላማ እቲ ሃገር ክብተን ብምግባሮም ዝተልዓለ ተቃውሞ ሎማዓንቲ ሐሙስ እውን ቀፂሉ ኣሎ ብሪታንያ ብዘይ ስምምዕ 31 ጥቅምቲ 2019 ኣቋጽራ ፈረንጂ ካብ ሕብረት ኣውሮፓ ክትወፅእ ትማረብዕ ዝወሰድዎ ስጉምቲ ካብ ተቃወምቲ ኣባላት ፓርላማ ቁልጡፍ ቁጥዐ ኣልዒሉ ኣሎ ተቃወምቲ ንናይ ቀዳማይ ሚኒስትር ውሳነ ንምዕፃው ከይፍትኑ ዝገብር ስጉምቲ እዩ ይብሉ ናይ ጆንሰን ስጉምቲ ካብ ፓርላማ ወፃኢን ኣብ ከተማታትን ተቃውሞ ወሊዑ ኣሎ ነቲ ስጉምቲ ዝቃወም ናይ ኦንላይን ምሕፅንታ ወይ ፔቲሽን ልዕሊ 1 ሚልዮን ሰባት ፈሪሞምሉ ኣለዉ ኣብ ውሽጢ ናይ ጆንሰን ዓቃባውያን ፓርቲ ኮንሰርቫቲቭ ፓርቲ ወጥሪ ኣልዒሉ ኣሎ ነቐፍቲ እውን መንግስቲ ነቲ ዘይተጻሓፈ ልሙድ ሕገ መንግስቲ እቲ ሃገር ብምብርዓን ንናይ ብሪታንያ ዴሞክራሲ ኣብ ስግኣት ኣውዲቕዎ ኣሎ ክብሉ ይኸስዎም ኣለዉ ዜና ኣብዚ ፍጸም أنيلنا قبل زي دمز أمريكا يكاب واشنطن خنحلف ناب إثيوبيا أب كل التجراي بوليتيكاوي منقسقاس أب زقابرولو وان بتدقاقامي بمنقساوي أكلات سقامات كم زقاتهم ودبات عرنا تجراين ديمقراسياوي متحبار تجراين أفريطهم أبو منبرن حلافي ركب حزبن عرنا دما بقدمة مالي تأثير منبرهم قليس أمالهم ቢሮጸታን መምሕዳርን ትግራይ በወገኑ አካላት ጸጥታ ተክልል ንሁሉ በፍትሐውነት ዘገልግል እዩ ኢልሎ ሙልጌታ ጽባሃ ተወሰኸለዎ
أبو منبر عرنا تجري أي تبرها دستم هذا كل التجري أبالات ودبهم أبزن كساس اللوان بحالتات صدتا من جست كم زنجلات وعقليتهم نايزي حدا مرأي دماء بقدمة مالي أو كتمة مقلم أبو منبر تودبن حلاف ركب هزبن بأجري يقو عزلو أبزن بروان حالتات صدتا حيزهم كم زعسروهم تزاربهم أنا عمدومن بقدمة مالي كتمة مقلة 10 شعات قبلي وكنا جرنا نجزنا ناخدنا لحرنا بنايت كل الفولي حي البوليس ما أثرت بسحنا بزح من قلتعات بزح صرفتات بزح ناي مورد نجارات بسحنا عمدمون يبتوعيو مقعد بسحوه توصلنا ساعات تأثيرنا مودعتا سجدونا مشت ساعة 3 فرقان كمالتي بوليتيكاዊ ምንቅስቃስ ንምትዕንቃፍ ተመሳሳሊ ተግባር ብተደጋጋሚ ኣብ ላዕሊ ኣባላት ትውድብ ከም ዝፍጸምዮም ኣይተብርሃ ሓቢሮም ተወሳኺ ድማ ኣብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ተኣሲሮም ዝነበሩን ተፈትሖም ኣብ ትግራይ ግና ኣባላት ዓረና ብምዃኖም ጥራሕ ዝተኣሰሩ ኣይተፈትሑን ኢሎም ምክንያቱ እዞም ሰባት ተኣሲሮም ዘለዉ 4 ሰባት ስም ዝርዝር ሂውናዮም ብዝተፈላለየ መንገዲ ኣብ መረፅታት ቀስቀሳ እናገበሩ ነበሩ ተወዳደርቲ ነበሩ ካብ 2002 ጀሚሮም ኣብ ምርጫ ቀስቀሳ ዝነበሩ ላተወዳደሩ ዝጸንሑ እዮም እዞም ሰባት እዚኣቶም ክእሰሩ ተለዉ ከዓ መጀመርያ ማስጠንቀቂያ ተዋሂቦም እዩ ኣባልነትኩም ግደፉ ወይ ክንኣስረኩም ኢና ተባሂሎም ተነጊርዎም ሪፖርት ገይሮምና እዮም ኣባል ፈጻሚ ስራሕ ዲሞክራሲያዊ ምትሕብባር ትግራይ ኣይተ ሙሉ ብርሃን ሃይለ ብወገኖም ኣባላት ውድቦም እውን ኣካላዊ መጥቃዕቲ በጽሖም ከም ዘሎን ክግለሉ ብምግባር ክፈርሑን ክሰግኡን ይግበረሉ ኢሎም እዞም ጸገማት ይፍጠሩ ኣብ ዘለወሉ ግዜ ድማ መረፃ ነካይዲና ምባል በይንኻ ተወዳዲርካ ቀዳማይ ከም ምውፃእ ምባል ገሊጾም ምርጫ ክገብር ይባሃል ግን ናብ ምርጫ ክወደኽ ወራሪ ዝኽእል ፓርቲ ከይተዘጋጀው ግን በይንኻ ኣይኹጉየ ማለት እዩ ከምቲ ዝነበረ ስለዚ በይኑ እንተጎይኻ ባዕሊ አንደኛ ኸውን ማለት እዩ እስኻ ትክክለኛ ዝኾነ ዲሞክራሲ ለውጥ ከምጽእ ይኽእልን ናብ ዝባእሰ ቀውስ ከይወስደና ምንቲ ገዢ ፓርቲ ህወሓት ኣብ ትግራይ ብደንብ ምህዳሩ ኣስፊሑ ክንንቀሳቐስ ክፈቕደልና ክኽእል ኣለዎ ኣባላቱ ጸረ ሕገ መንግስቲ ይኾኑ ኣለዉ ንሕና ክንደራጆ ክንምልምል ፕሮግራምና ክነፍልጥ ህዝብና ክነቅሕ ዝደልዩ ፓርቲ ክመርፅ እቲ ሕገ መንግስቲ ፈቒዱ እንዳሃለወ ነቲ ሕገ መንግስቲ ይከበር ይብል ግን ባዕሉ ይጥሕሶ ኣሎ ናይ ምዝራብ መሰል ሕገ መንግስቲ እንድሕር ፈቒዱ ናይ ምውዳብ መሰል ሕገ መንግስቲ እንድሕር ፈቒዱ ተደራጅኻ ናይ ምቅላስ መሰል ሕገ መንግስቲ እንተፈቒዱ ክትጥቀም ኣይትኽእልን እንተይልካ እቲ ሕገ መንግስቲ ባዕሉ ይጥሕሶ ኣሎ ኣብዚ ጉዳይ ሓላፊ ርክብ ህዝቢ ቢሮ ፀጥታን ምምሕዳርን ትግራይ ኣይተ ሃፍታይ መለስ ሓቲትናዮም ሓልታት ፀጥታ ሰላም ትግራይ ዝሕሉ ንኽህሉ ድማ ብማዕረ ዘገልግሉ እዮም ኢሎም ፕሬዚዳንት ስፖንዘለ ዘገርና ተፈጠረ ምዃኑ ምንም መረዳእታውን ክቐርቡ ይኽእሉን ቶም ትብሎም ዘለኻ ኣካላት ነባይታ ዘየለ ነገር እዩ ኣብ ጉዳይ ኣይተ ብርሃን ኣይተ ዓምዶምን ብቅድሚ ትማሊ ዝተኣሰሩሉ ምኽንያት ሓቲትናዮም ድማ ዘስዕብ ምላሽ ሂቦምና እዞም ሕልታት ከም ኣካላት ንመጀመርያ ግዜ ሒዞሞ ሕብረተሰብ ሓበሬታ እዩ ኣጠራጣሪ ምንቅስቃስ ይገብሩ ከም ዝበሉ ሰባት ኢሉ ስለዝሓበረ ብእዋኑን ኣብ መጠን ሕወታት ተወሲዶም ነይሮም ተወሰነ ሕቶታት ብምቕራብ ምርዳእ ስለዝተገበረ ምንም ኣካላዎም ሞራላዎም ዝኾነ ጉድኣት ኣብ ልዕሊኦም ክበፅሕ ይተገበረን ሰዓቶም እዮም ተለቒቖም ስለዝኾነ ዘሎ ናይ ፖለቲካ ፆታ ግን ዘሕተራመ ኣይኮነን ብካሊእ መንገዲ እዩ ስራሕቲ ኣብዚ ሕዚ እዋን ብዛዕባ ተኣሲሮም ዝርከቡ ኣባላት ዓረና ተሓቲቶም እንትምልሱ ኣብቲ ክልል ገበን ዝሰርሐ ናይ ዝኾነ ኣባል ውድብ ብሕጊ ይዳነ እዩ ኢሎም ሕጊ ናይ ምኽባር ከይዲ ድማ ስርዓት ብዝተኸተለ መንገዲ እዩ ዝፍጸም ብምባል ገሊፆም ብኻሊእ ዜና ውድባት ዓረና ትግራይን ዲሞክራሲያዊ ምትሕብባር ትግራይን ብቐጻሊ ሓደ ውሁድ ውድብ ንምዃን ይሰርሑ ከም ዘለውን ኣብ ቀረባ እዋን ድማ ጉባኤ ፀዊዖም ተግባራዊ ከም ዝገብርዎ ኣፍሊጦም ሬድዮ ድምፂ ኣሜሪካ ሙልጌታ ጽባሃ መቐለም ቀኒልና ሙሉጌታ ትሰምዑ ዘለኹም ድምፂ ኣሜሪካ ካብ ዋሽንግተን ኣብ ተረኛ መደብ መንእሰያት ብምኽንያት ኣብ ኣስመራ ዝካየድ ዘሎ ናይ ማእከላይን ምብራቕን ኣፍሪቃ ሴካፋ ናይ ትሕቲ 15 ዓመት ግጥም ኩዕሶ እግሪ ኣብ ውሽጢ ኣስመራ ስታድየም ቆይማ ዘላ ግዝያዊት ጉጅለ ሓካይምን ክኢላታትን ተፃወቲ ኣካየትን ደገፍትን ዘድሊ ሕክምናዊ ረድኤት ትህብ ከም ዘላ መራሒታ ጉጅለ ዶክተር ሓጎስ ተኽሉ ንቪኦኤ ተዛሪቡ እዛ ልዕሊ 20 ኣባላት ዘለዋ ጉጅለ ሓካይም ዘድሊ ሕክምናዊ መሳርሕታትን መድሃኒታትን ዓጢቓ ከም ዘላን ክሳብ ሕጂ ንኣስታት 80 ዝኾኑ ሰባት ሓገዝ ህፁፅ ረድኤት ከም ዝሃበትን ኣባላታት ተዛሪቦም ብርሃኑ በርሀ ኣዘራሪቡ ዝለኣኾ ፀብጻብ ኣሎ እዛ ጉጅለ ብምትሕባር ሚኒስትሪ ጥዕናን ፌዴሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራን ዝቆመት ከም ዝኾነት
كما وهادت نايت ጉጅለ ኮይና ትሰርሕ ዘላ ሲስተር ኢሳበርሄ ተዛሪባ ሚኒስትር ጥዕና ከዓ አባላት ኦሮታ ሆስፒታል ብዙሓት አምጪና ኣለና ክኢላታት ሓኻይን ኣብ ፉሊ ናይ ኢመርጀንሲ ናይ አይሲዩ ዝተማሃሩ ማስተርስ ዘለዎም ፊዚዮቴራፒስት ፋርማሲስት ነርስስ ካለውና ኩሉ ዓቅሚ ዘለዎም ሰባት ጌርና ሓያል ቲም አቆይምና ኣብቲ ናይ ስታዲየም ማእከል ኢመርጀንሲ ፊዚዮቴራፒ ዶፒንግ ሰንተር ምሽቃቅ ዘለዎ ሙቹእ ሙሉእ ኣቑሑት ከዓ ቀሪብና ንሰርሕ ከም ዘለና ገልጽፈት መራሒ ናይታ ጉጅለ ሕክምና ዝኾነ ኪላ ሓፈሻዊ ሐኪም ዶክተር ሓጎስ ተኽሉ ወገኑ ሕክምና አገልግሎት ዘላ አውሽቲ ስታዲየም መስመራት ትርከብ ክሊኒክ አስታት 12 አባላት ሓኻይም ነርስስ ፊዚዮቴራፒ አንታይ ዶፒንግ ኪላ ዘለዋ ኮይና ሰለስተ ናይ አምቡላንስ አባላትን 8 ናይ ስትሬቸር አባላትን ተጠቃለለ ተወሳኺ ድማ ካብ ኢጣልያ ዝመጸ ናይ ስፖርት ሕክምና ኪላ ምስ ዝሓለፈ 10 መዓልታት ክሕግዘና ምሳና ኮይኑ ክሰርሕ ቀኒሎ ማለት እዩ እቲ ሕክምና አገልግሎት ተሓደት ናይ ቀዳማይ ረድኤት ክፍል ማለት እዩ እቲ ካልኣይ ናይ ፊዚዮቴራፒ እቲ ሳልሳይ ድማ ናይ አንታይ ዶፒንግ ወይ ከዓ ፀረ ሓይሊ ዘመድሃኒት ክፍልናቱ ማለት እዩ ክልተ አምቡላንስ ኣብ ንጡፍ ስራሕ ኣለዋ እኹል ናይ ቀዳማይ ረድኤት መድሃኒታት ኣለና ብፍሉይ ንልቢ ዝሕግዝ ናይ ዲፊብሪሌተር ናይ ፊዚዮቴራፒ ክልተ ምዕብል ዝበላ መሳርሒታት እውን ኣለና ማለት እዩ ኣብ ናይ አንታይ ዶፒንግ ከዓ እቲ ዘድሊ መድሃኒታት መሳርሒ ምርመራን ኣድላይ ዝኾነ ሓገዝ ንኽብካ ተቐሪቡሎ ማለት እዩ ምስ ኣባላቱ ክሳብ ሕጅስከ ክንደይ ዝኾኑ ተፃወትን ካልኦትን ሓኪምኩም ኣለዎም እስኪ ንኣስታት 80 ዝኾኑ ዝተፈላለየ ናይ ማህረምትን ካልእ ሕማማትን ዘለዎም ከዓ አገልግሎት ክትቀንያ ማለት እዩ ዝበዝሕ እቲ ዝነበረ ጊዜያዊ ማህረምቲ ኣብ ፆታ ዘጋጠመ ነይሩ እቲ ዝገበርናዮ ሓገዛት بفولي አጋጣሚታት ካ ኣብ ኬንያን ኤርትራን ጻወታሉ ዝነበራ ሓደ ተጻዋታይ بفولي ወዲቁ halዋት ተጥፊዩ በቀጥታ በአምቡላንስና በኦረታ ከይዱ ተሐጊዞ ማለት እዩ ካልኡን ናይ ሳውዝ ሱዳን بفولي ብዙ ሓዝ ተሃረሙ ነይሮም ካብ ተዓዘብቱን ኣብ ስምዒት ኣትዮም ተረግጡ እግሮምን ርእሱ ተሃረመ ነይሮም بفولي አዝሐከምና እዮም ማለት እዩ ካልእ ግን ክሳብ ሕጂ ከቢድ ማሰይቲ ተጋጥመና የለን እቲ ህጣሰል ካጸናኹ ናይ ኬንያ ተጻዋታይ ሓንደበት ኣብ ማእከል ሜዳ halዋት ተጥፊዩ ኦረታ ተወሲዱ ተስተገብረሉ ሓገዝን መርመራን ናይ ጸጸር ኩሊት ብርቱዕ አንዛ ጸኒሖ እሹዕ ድማ ናብ ልቡ ተመሊሱስ ናብ ስፖርት ኣትዩ ሕጂ ናብ ድናይ ፍርቅ ፍጻመ ጸወታ ክሳተፍ ክኢሉ ማለት እዩ ኣባል ናይዛ ቆይማ ዘላ ጉጅለ ሕክምና ዝኾነ ክኢላ ህጹጽ ረድኤት መንእሰይ ተኽሉ ጸጋይ በወገኑ ክሳብ ሕጂ ንዝገበሮ ሓፈሻዊ ሓገዝ ህጹጽ ረድኤት በኣብነት የብርህ ኣብ ሜዳ ዘጋጥሞም ናይ ማህረምቲ ናይ ቃንዛ ምስተዋሃቡ ዝኾነ ምሕሻት ተዘገይሩሎ ቀልጢፍና በአምቡላንስ አሰኒና ናብ ሆስፒታል ኦረታን ዝለዓለ ክፍሊ ኢሜጅን እቲ ዝግበር ረድኤትን ወስዶም ማለት እዩ አው ድማ ዝኾነ ምድነጋያት ንኸይፍጠርን ብቁልጡፍ ዘድልም ኢንቨስቲጌሽን ተገይሩሎም ኣብቲ ነጸርታ ናይ ሕማም ምብጻሕ ስሉጥ አገልግሎት ክንቦም ቀሊና ማለት እዩ ካብ ደቡብ ሱዳን ክልተ ተጻዋቲ ካብ ሱዳን ካ ክልተ ተጻዋቲ ማለት እዩ ሓምሻይካ ናይ ኬንያ ተጻዋታይ ነይሩ ከምኡን ተጻዋታይ ናይ ሃገራዊት ጋንታ ኤርትራውን ኣብ ልምድ ከሎ ስለዝወደቀ ኤክስሬይ በመግባር መስበርት ምሳሎ ናብ ሆስፒታል ሓሊበት ወሲድና ዝግበር ናይ ካስት ስራሕ አቀላጢፍና ጌርናሉ ማለት እዩ ገለ ተጻዋቱን ምስቲ ዝነበሮም ናይ ዲሃይድሬሽን ካልእ ኢንፊዥን በመሃብ ሪሳስቴት ጌርናዮም ሙሉ በሙሉ ሓዊም ድሮፕ ጸወታ ተመሊሶም አለው ማለት እዩ ካብ ቤት ጽሕፈት ምቁጽጻር ዶፒን ወይ ጸረ ወሃብቲ ሓይሊ መድሃኒት ኤርትራ ተወኪሉ ዝመጸ ፋርማሲስት አስመሮም መላእከ ብግዲኡ ኣብ ሃገርና ሃገራዊ ኮሚቴ ጸረ ወሃብቲ ሓይሊ መድሃኒት ኤርትራ ዝበሃል ኣሎ ኤርትራ ናሽናል አንቲ ዶፒን ኦርጋናይዜሽን ማለት እዩ እዚ ትካል ንስፖርት ካብ ድራግ ነፃ ንኽኸውን እዩ ዝሰርሕ እቲ ድራግ ፍሪ ስፖርት ዝብል ቴማ ብአውትሪች ካምፔን መልክዕ ንምዝርጋሕ ኢና ናብ ስቴዲየም አስመራ መጺና ዘለና ካብ ውድድር ዝጅምር ስጋ ሕጂ ድማ ፖስተራት ይኹን ሊፍሌት እንዳዘርጋሕና ነቶም መንእሰያት ይኹን ነቲ ህዝቢ አፍልጡ ኣብዚ ጉዳይ ዝንምዕባይ ስጋ ሕጂ ሰሪሕና ኣለና ዝገበርና ምርመራታት የለን ንሱኻ ምስቲ ኩነታት ናይ ዕድሜኦም ይኹን ፉትቦልን ኢንዲቪጁዋል ስፖርት ስለደይኮነ ብዙሕ ጥርጥር ስለደይኮነ ምርመራታት ኣካየድናን ግን ትካል ከም ትካል ኣብዚ ከምዚታት ከም ዝነጥፍ ክሕብረካ ፈት ምናልባት በዚ አጋጣሚ እቲ ዝለዓል ዝነበረ ናይ ኣካላዊ ብቕዓትን ናይ ዕድመ ህልልይን ከም ዘሎ ብተፈላለዩ ኣሰልጠንትን ተጻወትን ክዝረበሉ ቀኒዩ እሞ እስከ ብሕክምናዊ መዳይ ኣብዚ እንታይ ርእቶ ተበና هو ነዚ ክትምልስ ብሳይንሳዊ መዳይ ክንጥምቶ ተኾይና ከም ሞያውያን መጠና ብናይ ሕክምና እቲ ዝግበር ናይ ዕድመ ምርመራ በቲ ናይ ዓጽሚ ናይ ቦን ካልሲፊኬሽን ፕሮሰስ ዝበሃል ልክዕ ከም ኣብ ፎሲልስ ይኹን ኣብ ጥንታውያን ናይ ደቂ ሰባት ዝግበር ናይ ዓጽምቲ ምርመራ
كم عينت بMRI زجبر مرمرة أبعد توما بداوم يزجبر تمرمرة إذا عينت مرمرة خا ندق عصرت حمش عمتن تحتيون كتجبروا لهم نعم ريسك ناي كانسر يكون قال إحمامات كقالوا عم سلا دخل كتجبروا إيتيكال يكونن فقود يكونن سلازي بهمز مسرت مرمرة أبها قرنا حجي أي تجبرن دلو تزبحال بدق دقنا سمعت رواتات جن خالد استحاجيو نعناز ملكة يكونن نخلهم حبريتا ذهبوني أبالات بجل حكم الناس كافة أمسجن برهانة برها ندمس أمريكا كابسمرة يغني لنا برهانة بزح تأمت زي رخبة عينة تسبسابي مسل ناب مقالة نحالف عالم في الساعة نحادي عب سنة أباب بزح تسانحن بزح زفرين من إسي حيزلنا له نحبق حلفكم تمسجن أبتور دلخة تمسمرة دمارم كابي نيت أمت كتان ملقوم نخفلة مرأي تواسعون من قارد وعين الجميروه ناب تقراي مسمت أب كولج كينت أوات تقراي بتياتر بدبلومات مرقيو تمسجن يسوف مجمرتها يغني اللي زعدل زي معبكم لعلي 3 عامت أفتي سنة طبيب الله كجمر كله أيتفلت أنن كل عخل له أب سمرة مالتي أو توليدهم سلزع عبخو جزاتنا ندمر يمينيرو جردي نيرات نافت غبابي أب أينا متأها خبيت نيراتنا معت بزحتنا نيرنا كعشة تسعيتنا نايمشة يا خلش عزريلا شعو بعل إساق له إساق وداش لوكاس بعل سلومون إرمياس حمزين توماس يلا زبالو بزحتهم مولقوم النيراتا مولقوم بعشرة خمسات كلنا مولقوم سلزنا برشعو مولقوم متصاص تكوني الكها مولقوم هاوني بلوم يوني وكاو شرح نيرا مالتي دجزات أخاخيبنا تنصاي نجارنا جلجلة يبصلزنا برو كنجرم كله تعامت نيجزهم كمسو نعدمكم السام صابوني فحام بجزئنا جورو خشانة تقدمكو تنصاي نجرم تياتر ما مثلاً النيرناي حرقنا حساب ممر مسرائين من جدي با سا دراما سرعة تقلي خيلو نامناي بيت مرت دراما عبيت الصرح له كم كل عخينه وأنا مثلاً تبلا أستاذ زي تجاهين إشتينره تشعت عمتي قال خوني نمجمر تايزينا بزوج تخلو مالتي صبوا بملقوم بنايت عمت كجا تجمره أو جزيت أنت كسرح سنتوب بس دم كان واحدو جاكيد مساهم ذولي فلت مسكي فلما ناي مدرخ تياترات ملكتو ناي تمسكين يشوف صراحتي انتهي مسلو مجمرتها بناي كالو أصل السرحكو ناي بعل تهي أباي كده نيلاك كم جيم زول ناي مدرخ صراحة تاني رومين بعل تجي جلزو بهالو زي تحسن ملسي كأول ناي بعلي سرحكم ناي مدرخ تواسقطات بعلي دريسة بعلي جاء قوم استواسق أخلهم تواسقطات مدرخ زي ولد تنسي رمات مفتاح زيهم كذكروا مخلي توم عبيت زبالش شو عاد تجلي خونهم بركز زولو ناي بعلات صراحة تقاني رم حصرتي زقربو قطروا ما يذكروا مسهم بزحتهم ناي تلفزيون دراما سرح كله مجمرتها جعفو تبل حصر نيران مجمرتها جزينا بتلفزيون مصنع بثمانين 4 مثلا الساعة حصر صحيفة آتية كاو يعري مس حزب الزلاليني ببينا بيزول ناي صحيح أباي درستيو كان دقت بحرو خيني واسع سلزنبركو تخاطاتلي انه وحي نيرو صبق ناب لب حزب كن اتخيلنا مالت بناي تلفزيون بعليون سرح مسرحات نيرم اخيبا زبل نيرني قال ناب تلفزيون اوروبا نير حصرتي امساتو تا ببينا بين واح نيرا مالتي كم زنا ولا حصرتين قالنا قالنا بفيلم درجه كبصح كله نام ماشو تبلنا تاخلت نقا فيلم متى تاخلت نقا صبق غير سلا الصراحه او تواسع يكون سريحه ناي ميك اب ارتست بني اخلو ماشو زلو اني سريحه كاون امناتي سرحتي توم عبيت زبالو سرحتو لو فلطو امنت دغول حوز بال تسرح له مسناي HIV استسرح دراماتات مالتي كاو قربا جيتات كا مس بعل تتحاج تسرح شفتا ختمه زبل دراما سريحه حج خا بتخاتالي غنا يتودن زلو مصاده زبل حدا تخاتالي تلفزيون دراما يشرح لهم مالتي بجكازي كم حدا عودنا يتطب ما دراما ريدنا ولا نتوعونا له ريدي دراما تساتيفي بزح بناي كالوت درسات جميريو ناي تاخلت نيرو هيدابو زبل تخاتالي كاو اديس اباونا ايثيوبيا راديو سارون زبل درسات نيرو اون براديو توسعي كوينه شرح لهم مالتي كاو كن صبق صراحه صراحه كلهم انتهلو حدا توم مرات زبل بزح حبل بهزب زاتو دراما له 4 كلتن كفاله زخده بدحري قصيلو سمبرات زبل دراما سريحه سنسلت زبل صراحه كون له كاو قمر زبل دراما سريحه مالتي ناي ريدي دراما امزاتو توم حصرت قديفكا توم عبيته مالتي ناي موسيقى قطاتون تصادفكم دلك حبرتها لنا مسكي امنتاي من دبالا كل اللي نسمع له تناي موسيقى بقطمي ذهبكو سولومون ገብረ ሚካኤል ክራረዩ متعبيتي السنة زبلا
كون شويت مزقوبة بعل برهان قانو قال خسوه خلو تسمع عن سمعت نيرو هدمونا زبل مرر زبل قد منيرو شويت مزقوبة وزدرفته كي انتنا زبلون عاتهم زقلت نيروني حبر بعل باورا سرح والله كاو كي دانزر ابروح حداشا قلنا عاخا مالي زبل زهاب كوالو ابقرب اجزي خال لحنتينية روبيل سرح كله كابير تراز متى مريتام ممساي زبل بدايركت ناي كليب سرحكو سرح لنا مالتي كاو من البات كالو سرحتي كتاصن زدل خلته كابتي ناي كليب ناي موسيقى سرح وتاي بترخانه صحاف حجي خنا بي تاريخه بيني ترخو كاو بارنا دحرنا سنزبل ناي محرنا سينصانت باروش زبل نيروس تركيمو زمصه مالتي كاو كالو تحصرت لبولدات بعلي صحافكم حصرت له بادلا تعالى تقلقل زبل موسيقى دراما ونيرو صاحينا علم سرحنا زالنا دس بالموسيقى نيرو شون زي رسع عبي مدرخ سلازخونه فتمي مبل 4 عامات بتاع دس بالتياتر سلازنبر شون كرسو عيدلن تمسجن يوسف مسنا هوليوود سب ما في بمرخاب ابصراحه ميك ابون ينطفيو فيلمات حزباو مسمر على شامنነት مصاودان كالوتن طبب تمسجن يوسف عرفلنين بمداي ميك اب تمسجن اب قربا غزي ياتا بزبل مدلاو اب تلفزيون دوت كم تجمرن درجو زحلو فيلم مسرح مش وشاب كم دركبن يحبر ندمت امريكا راديو علم فصحى كم مغله يعني لنا علم حاصير ريتو لنا خبركم من قنقة تقرينا بردا خاكولو هذا حاجة حاولنا كبا أستراليا شبكة عيدلسن بقالونا للغات أخوص تعالى مريم كيكون يترفني حواتنا هم مبال كم قصلينا حواتنا تزامنا أمين اللي بتحونا ترقم حونا تردي ولا تزامنا خاني حواتنا ترى إن الضد ولا نايو ترقم حونا تردي وبعلو أزمس مركاتيو يا غني مر بزا موسيقى ناي افرم عرفايني فريحة بالموسيقى كنفانو كومينا سكنا جزيو اسمع ايامو لا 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 كيف ليات حدا خب حدا نيا قدما بينا بيغا قال موسيقى صاويتنا نيرنا بزخونه صبو قطمي وغزي حاصيرنا امبر بزي مرعا مساي كوني مبالكون دو بعنتبو قيد بته خيبل افرحني عاد دبو اندابل صاوتو طعمي دزبل قطمي زحازيو مچرشتو ون بيننا نمرعو مبالكون دو انغي اكيبوا خم حيا